یا مولا سجاد علیہ السلام، یا مولا سجاد علیہ السلام، یا مولا سجاد علیہ السلام، رحم اللہ من کر فاتحہ۔ بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ بسم اللہ الرحمن الرحیم، ناد علی مظہر لک تجد ان لک فی نویب کلو ہم و غم سین جلی بعظمتک یا اللہ بنبوتک یا محمد بے ولایتک یا علی یا علی یا علی مدد۔ اللہم صلی علی محمد و آل محمد۔ میرے پاک اللہ بانیاں دا فرش مقام بچھایا، اپنی بارگاہ وچ منظور تے مقبول فرما۔ میرے پاک اللہ جتنے کے دادا نے حسین مجلس حسین تو کیا انہاں دے صغیر و کبیر گناہ معاف فرما، جو بھی بائن صحت یابی عطا فرما، جو بھی اولاد حیات تیرے فرزند عطا فرما، میرے بھائی حسین شاہ کو دین کو ملی رات کو ملی ترقی کرنے توفیق عطا فرما۔ مولا مرک دا نام عطا کے پڑھا، پہلی اور آخری دعا ہے بار میں امام آخری اور زمان دا جل ظہور فرما۔ اللہم صلی اللہ محمد و آل محمد۔ بوازے بلند سماعت پڑھو، زیادہ دیر نہیں، سابانی ہے کہ جان تھوڑے تو تھوڑے ٹائم دے بیچ میں حاضر جی مچا آوازیں بلند سے بات کرو۔ حسین جگدا او بادشاہ زمانے بھرتے جدی عطا ہے، حسین جگدا او بادشاہ زمانے بھرتے جدی عطا ہے، بابا جان تو شبان کو حسین بادشاہ دی آمد ہوئی ہے، بے چین دلوں کو چین ملتا ہے کیوں جو حسین ملتا ہے، یہ ہے نا بے جان، بیماروں کو شفا ملتی ہے، جناب فطرت کو بھی تو شبان کو شفا ملی ہے، حسین بادشاہ دے ذل نال پر مسکین شفا ملی ہے، یاد حسین سنا سمجھے انیا لوگ سجے دے بدن حسین کیا ہے، آو جان جڑا تے سجے دے بدن کہ حسین کیا ہے، میں مت پاس لے کر پیا حسین جگ دا او بادشاہ ہے زمانے بھاتے جدی عطائے، اوے خدا دے پکڑے حسین چھوڑے اجا بھی پوچھدا ہے حسین کیا ہے، کیا بات ہے امام نے زمانہ تو پتہ کر کے مگر کسے دا پتہ ہے کہ حکم ہے کسی دا کسی دا پڑھنا نہ اس تو بات پڑھ دے کہ بس ہے سونی سروات پڑھو۔ موسم ٹھیک ہے، سلوات چنگی ہے، بچہ سنی آتی ہوں فٹ موسم میں، سونی سلوات پڑھو بابا سے بلند، ہو پندھرا رمضان حیائی پیغام خوشی کے لائی، پندھرا رمضان حیائی پیغام، کوئی انتظار کرائے کسی نے پندھرا، کوئی پندھرا زاکر دی مجلے سے اکمان کے حاضر جیم لیے، میں ویندا پیا میں بھائی حسین شاہ کے حاضر دیتی من پیچھے بے شک لگا ونجے آخری بند تک دوے حد بنا نکال کے ہائے لائی پندرا رمضان ہے آئی پیغام خوشی کے لائی، مولا حسن بادشاہ دی آمد دا قصیدہ بھائی یاد حسین توجہ کر کے، پیغام خوشی کے لائی پندرا رمضان ہے آئی پیغام خوشی کے لائی، گھر حیدر کے خوشیاں ہیں اور مست بہار ہے چاہے گھر حیدر، ہاں میں کہاں دواز برابر ہوئے لالے، اور مست بہار ہے چاہے گھر حیدر کے خوشیاں ہیں، اور مست بہار ہے چاہے امن آیا ہے شاہے امن آیا کر علی میں مولا حسن آیا، تھوڑیاں زندگیاں میں جڑیاں صدر پڑھنا چاہنا مولا حسن بادشاہ دی آمد ہوئی ہے، اس طریقے نال پاک سیدہ مخدوم تایا سین نے خود پوچھایا ہاں دے نال آیا خود تے پاس لے دی بیٹھی ہے یا تو سن فتح سمجھ لیا جے کو بیڑے بندے کو گل نہیں سمجھ ایکو مولا پہلا پولیس
इस तरीके ना चाहिए बैठिए पुत्र दे पास रह क्या दी बैठे तेरे मैं नाज मना मैं तुझ पे वारे जा तेरे लव समझ ले याद से लव तेरी जवानियां सलामत हो मैं तुझ पे वारे जा नाज मना मैं तुझ पे वारे जा मेरे प्यारे बेटे सो जा तुझको कुरान सुना محتاج نہ کرے نیاز حسین ستا سمجھن پاک سیدا خود دے پاس لے کے دے تیرے میں ناز منا میں تجھ پہ وارے جا تیرے میں ناز منا میں تجھ پہ وارے جا میرے پیارے بیٹے سو جا تجھ کو قرآن سنا میرے پیارے بیٹے سو جا تجھ کو قرآن سنا شیر جلی کا اور ناز ہے پاک نبی کا تو پسر ہے شیر جلی کا اور ناز ہے پاک نبی کا امن آیا شاہ امن آیا گھر علی میں مولا حسن آیا تو پیر بنا مینا کچھ بندے پریشان ہو گئے پیر بنا مینا میں تو قواد پیا او جھے پیر بنا مینا پیر بنا مینا آخری بند تک ہاتھ آئی پیر بنا مینا پیر بنا مینا تو کہے جائے پیر نہ بنا مینا نصیب ہے بھائی سمجھ تلگ دی پئی ہے نا پیر بنا مینا پیر بنا مینا پیر علی دا دشمن پھا پیر چنگا بناوے اوئے او پیر نہ بناوے جڑا ماشا لل دی آپ ودا لکدا ہووے میں دا پیرو بناوے جڑا ماشا لکدا پیرو بناوے جڑا ماشا لکدا ماوے آم میں تو نسانا کے جے پیر بنا ہاں بے پیر بنا جڑا مشکل وچ کم آوے کیا بات بھائی کیا بات تاری اجڑ گئی یعنی علی دیاں دھیاں او مشرق کے تھے کوئی لمبا مسائل نہیں ٹھیک یہ دو میں سنے نا بابا جا شام دا زندان ہے کہ چھوٹی اولاد لے بیٹھے ہو شام دا زندان مدت دی سنگ دی دھی کو ملے باب دا ساتھ او مشرق کے تھے وہاں مدت دی سکھ دی دیکھ ملے بابا جان بابے دا ساز کہیں ملے سجے زانتے کہیں ملے کھبے زانتے بابے دے پاس لے کے لے بابا بابا تو تا تیزہ در بنار پوسنے بابا میں اوکھے لی بھیندی رہی ہیں وہ میں سب کے تھی ولی نیا لکل نے سلامت ہونا
ਦੇਣਾ ਦਾ ਮਨਾਲ ਕੁਸ ਗਏ ਮੈਂ ਝਿੜਕਾਂ ਛਲੇ ਦੇ ਰਹੀਆਂ ਵੇਖੋ ਮਿੰਬਰ ਦੀ ਕਸਮ ਹੈ ਤੇਰੀ ਇਹ ਦੀ ਗੱਲ ਕਿਤੇ ਸ਼ਾਮ ਨੂੰ ਜ਼ਿੰਦਾਨ ਹਟ ਗਏ ਅੱਤਰ ਮਾਰ ਕੇ ਦੇ ਬਾਬਾ ਬਾਬਾ ਅੱਖੀ ਖੋਲਨਾ ਬਾਬਾ ਉਮਰ ਮੇਰੀ 4 ਸਾਲ ਹੈ ਬਾਬਾ ਮੇਰੇ ਵਾਲ ਸਫੈਦ ਹੋ ਗਏ ਬਾਬਾ ਮੈਂ ਬੁੱਢੀ ਥੀ ਗਈਆਂ ਵੇਖੋ ਮਿੰਬਰ ਦੀ ਕਸਮ ਹੈ ਹੁਸੈਨ ਦੇ ਦੀ ਹੈ ਮੈਂ ਕਿਤੇ ਰੂਹ ਪਰ ਬਾਤ ਕਰ ਕੇ ਸ਼ਾਮ ਦੇ ਜ਼ਿੰਦਾਨ ਵਿੱਚ ਮੌਲਾ ਸਜਾਦ ਨੇ ਐਲਾਨ ਕੀਤਾ ਹੈ ਇਜਾਜ਼ਤ ਹੋਵੇ ਤਾਂ ਮੈਂ ਐਲਾਨ ਕਰਾਂ ਮੈਂ ਤਾਂ ਪਿਆ ਆਜ਼ਾਨ ਦੇ ਬਾਅਦ ਨਮਾਜ਼ੀ ਸੈਯਦ ਕੀਤਾ ਸ਼ਾਮ ਦੇ ਵਿੱਚ ਮੁਕਾਣੀ ਦੀਆਂ ਜ਼ਾਕਿਰਾਂ ਮੁਕਾਣ ਦੇ ਮਣਾਂ ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਰਾਜ਼ੀ ਹੋਵੇ ਇੱਕ ਜਦੂ ਮੈਂ ਬਾਬਾ ਓ ਆਜ਼ਾਨ ਦੇ ਬਾਅਦ ਨਮਾਜ਼ੀ ਸੈਯਦ ਕੀਤਾ ਸ਼ਾਮ ਦੇ ਵਿੱਚ ਜਿਵੇਂ ਬਦੂਤ ਪੜ੍ਹਦੇ ਹੋਣੇ ਆ ਸਯਦ ਦੇ ਮੇਰੀ 4 ਸਾਲਾਂ ਦੀ ਭੈਣ ਮਸੂਮਾ ਮਰ ਗਈ ਏ ਵਿੱਚ ਸਦਕੇ ਸਦਕੇ ਨੌਕਾ ਜੋਹਾ ਨੌਕਾ ਜੋਹਾ ਲਈ ਦੇ ਧੀਆਂ ਰਾਜ਼ੀ ਹੋਵੇ ਨੌਕਾ ਮੇਰੀ 4 ਸਾਲਾਂ ਦੀ ਭੈਣ ਮਸੂਮਾ ਮਰ ਗਈ ਏ ਵਿੱਚ ਸਦਕੇ ਸਦਕੇ ਗੁਲਕਤ ਦੇਖ ਮੇਰੇ ਇਮਾਮ ਦੀ ਨੌਕਾ ਮੇਰੀ 4 ਸਾਲਾਂ ਦੀ ਭੈਣ ਮਸੂਮਾ ਮਰ ਗਈ ਹੈ ਵਿੱਚ ਸਦਕੇ ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਲਾਦੀ ਹੋਵੇ ਸਯਦਾ ਦੀ ਦਾ ਕੋਈ ਨਹੀਂ ਮਿਆਦ ਜਮਾਉਣ ਵਾਲਾ ਜ਼ਿੰਦਾਨ ਦਾ ਮੈਂ ਨੌਕਰ ਆ ਧੀਆਂ ਦੇ ਪਰਦੇ ਹੋਵੇ ਬਿਸਮਿਲਾ ਮੈਂ ਨੌਕਰਾਂ ਜਿਹੜੇ ਛੋਟੀ ਔਲਾਦ ਵਾਲੇ ਬੈਠੇ ਹੋ ਬਾਬਾ ਜਾਨ ਮੈਂ ਗੁਮਿੰਬਰ ਦੀ ਕਸਮ ਹੈ ਭੈਣ ਦਾ ਮਈਆ ਧੂਪ ਤੂੰ ਚਾਇਆ ਏ ਧੂਪ ਤੂੰ ਚਾ ਕੇ ਛਾਂ ਦੁੱਖ ਜਿਵੇਂ ਦਾ ਬਾਬਾ ਜਾਨ ਚੰਦ ਕਦਮਾਂ ਤੇ ਗਏ ਭੈਣ ਦਾ ਮਈਆ ਹੱਥਾਂ ਤੇ ਕੰਬਣ ਪੈ ਗਏ ਮੈਂ ਗੁਮਿੰਬਰ ਦੀ ਕਸਮ ਹੈ ਮੌਲਾ ਸਜਾਦ ਵਾਪਸ ਵੱਲਾ ਏ ਹੱਕਲ ਮਾਰ ਕੇ ਦੇ ਅੰਮਾ ਮਰ ਮੰਨਣ ਤੋਂ ਬਾਅਦ ਮੇਰੀ ਭੈਣ ਦਾ ਮਈਆ ਕੰਬਦਾ ਕਿਉਂ ਏ ਉੱਚਾ ਲੁਨੀ ਐਲੀ ਅਸਗਰ ਦੀ ਮਾਂ ਮੂੰਹ ਤੇ ਮਾਤਮ ਕਰ ਕੇ ਦੇ ਸਜਾ ਦਿੰਦੇ ਮਈਆ ਤੇ ਚਖਾਫ ਹੈ ਕਾਤਲਾ ਦਾ ਇੱਕ ਨਾਲੇ ਬੱਚਾ ਮਾਤਮ ਨਹੀਂ ਆਂਦਾ ਜੀ ਨੌਕਾ ਹੋਈ ਦੇ ਮਈਆ ਤੇ ਚਖਾਫ ਹੈ ਕਾਤਲਾ ਦਾ ਦੇ ਇਹਦੇ ਗੱਲ ਤੂੰ ਹੱਥ ਨਹੀਂ ਅੰਜ ਸੀ ਦੇ ਇੱਕੋ ਇਵੇਂ ਵਨ ਹੈ ਦਫਨ ਜੀ ਬਿਸਮਿਲਾ ਜੀ ਬਿਸਮਿਲਾ ਮੈਂ ਨੌਕਰਾਂ ਬਾਬਾ ਜਾਨ ਮਾਫੀ ਮੰਗੀ ਅਗਲਾ ਮੈਂ ਪੜਦਾ ਗੁਸਲ ਮਿਲ ਗਏ ਕੱਪਨ ਮਿਲ ਗਏ ਮੈਂ ਗੁਮਿੰਬਰ ਦੀ ਗੱਦਾ ਮੈਂ ਗੁਸਲ ਕੱਪਨ ਤੋਂ ਬਾਅਦ ਮੌਲਾ ਸਜਾਦ ਭੇਣ ਦਾ ਮਈਆ ਤਿੰਨ ਚਾਇਆ ਏ ਨਾਨਾ ਭੈਣ ਦੁਆਈ ਵਾਲੀ ਨੇ ਚਾਇਆ ਮੈਂ ਗੁਮਿੰਬਰ ਹੁਸੈਨ ਦੀ ਜ਼ਾਦੀ ਕਸਮ ਹੈ ਨਾ ਇਨ ਚਾਇਆ ਨਾ ਇਨ ਚਾਇਆ ਤਉ ਤਾਦਾ ਪਿਆ ਕਹਿ ਦੇਣ ਕੋ ਕਹਿ ਦੀ ਫਿਰਾ ਕਣੀਆਂ ਨੇ ਹੱਥਾਂ ਤੇ ਚਾ ਹੈ ਕਹਿ ਦੇਣ ਕੋ ਕਹਿ ਮਾਤਮ ਕਰਨ ਤੇ ਮਤਲਬ ਹੀ ਜਾਏ ਕਣੀਆਂ ਨੇ ਹੱਥਾਂ ਤੇ ਚਾ ਹੈ ਅਕਬਰ ਫਿਰਾ ਮਦਦ ਕੋ ਬਾਕੇ ਸਿਵਾ ਕੋਈ ਨਹੀਂ ਰਿਹਾ ਸਦਕੇ ਸਦਕੇ ਜੀ ਬਿਸਮਿਲਾ ਮੈਂ ਨੌਕਰਾਂ ਕਹਿ ਦੇਣ ਕੋ ਕਹਿ ਦੀ ਕਰਿਆ ਲੈ ਹੱਥਾਂ ਤੇ ਚਾ ਹੈ ਅਕਬਰ ਫਿਰਾ ਮਦਦ ਕੋ ਬਾਕੇ ਸਿਵਾ ਕੋਈ ਨਹੀਂ ਰਿਹਾ ਜੀ ਬਿਸਮਿਲਾ ਮੈਂ ਨੌਕਰਾਂ ਬਾਬਾ ਜਾਨ ਭੈਣ ਦਾ ਮਈਆ ਚਾਹੀਆਂ ਦਾ ਅੱਖਾਂ ਨਹੀਂ ਸਾਵਣ ਦੇ ਬਦਲੇ ਮੈਂ ਗੁਮਿੰਬਰ ਦੀ ਕਸਮ ਹੈ ਪਾਣੀ ਨਹੀਂ ਖੂਨ ਦਾ ਲੋਂਦਾ ਏ ਫੁੱਫੀ ਦੀ ਪਈ ਨਿਗਾਹ ਲੋਕਾਂ ਦੇ ਸਜਾਦ ਵੱਲ ਖੂਨ ਕਿਉਂ ਉਹਦਾ ਲੋਨਾ ਏ ਸਦਕੇ ਸਦਕੇ ਸਜਾਦ ਵੱਲ ਖੂਨ ਕਿਉਂ ਉਹਦਾ ਲੋਨਾ
گئے سیدہ دے پوپی ماں کوئی وقت یاد آ گئے بی بی آدھے سجاد اے جہاں ویلے کیڑا وقت یاد آئے اچھا انہیں میرا امام پوپی دے پاس لے کے دے پوپی ماں کیا دے ساما قائدانی